دادو مان خبر آهي جتي خانگي ڪلينڪ تي مبينا غلط آپريشن ٿيڻ سبب عورت فوت ٿي وئي آهي. ريلوي لائين واسڻ عورت دريا خاتون شاهاڻي مبينا غلط آپريشن سبب فوت ٿي. عورت کي بڪي جي آپريشن لاء ڊاڪٽر نثار شيخ وٽ داخل ڪرايو ويو. غلط آپريشن سبب عورت فوت ٿي آهي. ڊاڪٽر خلاف قتل ڪيس داخل ڪيو وڃي. وارثن اهو مطالبو ڪيو آهي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪري رهيا آهيون. دادو ۾ خانگي ڪلينڪ تي مبينا غلط آپريشن ٿيڻ سبب عورت فوت ٿي وئي آهي. ريلوي لائين واسڻ عورت دريا خاتون شاهاڻي مبينا طور غلط آپريشن سبب فوت ٿي وئي آهي. تفصيل معلوم ڪنداسين. اسان سان لائين تي موجود آهي دادو مان آواز نيوز جو رپورٽر دانش خشڪ. جي دانش، ڇا تفصيل آهن ان حوالي سان وڌيڪ اپڊيٽ ڪجو. جي بلڪل، هي دادو ۾ ريلوي لائين واسڻ عورت آهي دريا خاتون زال علي خان شاهاڻي، جنهن جي بڪيء ۾ پٿري جو آپريشن خانگي اسپتال جي ڊاڪٽر نثار شيخ وٽ هيو ۽ مبينا جيڪو آهي سو غلط آپريشن ٿيڻ سبب جيڪا عورت آهي اها فوت ٿي وئي آهي. فوتي عورتن جي عورت جي وارثن ڀائٽي نديم شاهاڻي اهو الزام لڳايو آهي ته ڊاڪٽر جيڪو آهي سو نثار شيخ پاران عورت جو غلط آپريشن ڪيو ويو، جنهن سبب عورت جيڪا آهي اها تڙپي تڙپي فوت ٿي وئي آهي. عورت جو لاش جيڪو آهي اهو ڪارروائي جي لاء سول اسپتال دادو آندو ويو آهي، جتي وارثن پاران اهو الزام لڳايو ويو آهي ته بڪيء ۾ پٿري هئي، جنهن جي آپريشن جي لاء ڊاڪٽر نثار شيخ وٽ عورت کي داخل ڪرايو هو. گذريل رات ۽ آپريشن ٿيڻ بعد جيڪو آهي سو عورت جيڪا آهي اها تڙپي تڙپي فوت ٿي وئي آهي، ان جي طبيعت انتهائي نازڪ ٿي وئي هئي. وارثن پاران اهو اعليٰ اختيارين کان مطالبو ڪيو ويو آهي ته ڊاڪٽر خلاف نوٽيس وٺي فوتي عورت جو جيڪو قتل جو ڪيس آهي اهو ڊاڪٽر نثار شيخ مٿان داخل ڪري ساڻن انصاف فراهم ڪيو وڃي. جي. ٺيڪ آهي دانش، وڏي مهرباني.